اتوقع انه افضل من وافل. Oh my goodness، في ال box aim سيء. اهلا معاكم داكوتي، جيتكم بمقطع جديد. اليوم بنلعب rank، ولكن فورتنايت OG ال season الثالث. قالوا في تحديث، اتوقع في اشياء جديدة ما ادري عنها، بنستكشفها في هذا المقطع. بدون ما اطول عليكم خلوكم مع المقطع. طبعا المفروض استكشف معاكم ال map مع بعض، بس مت موته. خلني ساكت بس، لان الحقد اللي فيني والغم اللي فيني بس خلني ساكت، خلني ساكت افضل، لان ايش، نحن في رمضان. متيمين السواحات؟ اوكي مو متيمين. خلينا ننزل عند البيت نلوت. في مشكلة في يدي كذا، باردة يدي، ما اقدر اني العب سيد اساسا. سبحان الله سبحان الله، ال game الماضي لوت المنطقة كاملة وحدي وما لقيت ولا heal. شفته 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 شفته. وين رايح ذا؟ في ال box. aim سيء. في ال box. مشتاق سيء سيء، ما يحتاج احاول، ما يحتاج احاول، ما يحتاج ما يحتاج. وانا واقف مكاني يذبحك، شوف كيف؟ للاسف يعني خلي نفسك جاي يعني تتدخل في ال fight، ما حد قال لك تتدخل فيه، لا يعنيك شيء ما لك دخل فيه، لا تتدخل من فضلك من فضلك. في ال box. اوف 200 يعطي، اوف ال pump يعطي 200. ال boogie bomb ما نخليه ما نخليه، للمتعة للمتعة. في ال box. كابتن كابتن خلاص موت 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 موت، اضيع mats مالي على الفاضي. اعطني ال big، خليني اشرب ال big يا معلم. هذا ال map افضل من اتوقع انه افضل من ال map oh my goodness، oh my goodness. للاسف الشديد لا تحاول لا تحاول تنزل لي snipe، صعب صعب صعب. لما يكون مستواك جيد هذيك الساعة. ما اخذ double pump يا السواح. عطنا عطني سلاحتك كله. مرة ثانية لا تنزل لي snipe. زين خلني اشوف عندك minis. 6 minis. ما ابغى ما ابغى ال minis، ما ابغى ال minis. سواهم كلهم سواحات، كلهم كلهم كلهم. البيج مستوى سيء، مستوى سيء، مستوى سيء. من فضلك يعني لا تحاول تلعب مرة ثانية اللعبة، احذف اللعبة. بس ما اتوقع في في حد خلاص. هذا كيف ما هد، كيف ما هد، كيف ما هد، كيف ما هد. اذكر في واحد هنا كان عنده big اتوقع يعني. هذا المرة. اوف ما السواح. يذبحني ذا. دقيقة. مستوى سيء سيء، لا تحاول مرة ثانية. أنا ميت ميت. أوف! في آخر ثانية يا الله، في آخر ثانية، في آخر ثانية. أوف يا الله، أنا في آخر ثانية سلكت معاي. إيه يا الله تكفى، ابغى اي شيء اي شيء. مت في ال zone، مت في ال zone. خلني اهدي. عوافي عوافي، يا سلام. GG، تعيش فرصة اخرى.